أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الترخيم. بۇ تەرخىم قىلىشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى مۇنادانى تەرخىم قىلىش، يەنى مۇنادانى كىچىكلىتىشنىڭكى بابى دەيدۇ ئەمدى. ئەمدى رەخەمە يۇرەخخىمۇ تەرخىم دېگەن، بۇنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى ئاۋازى توم بولغان بولسا، ئۇ ئاۋازنى، يەنى نورمال بولغان بولسا، بۇنى ئىنچىكىلىتىپ، يەنى كىچىكلىتىپ، يەنى قىلغانلىقنىڭ ئۆزىنى بۇنى تەرخىم دەيدىكەن. يەنى كىچىكلىتىپ، ئارقا تەرەپنى يەنى ئىنچىكە قىلىپ مۇنداق ماڭغانلىقنىڭ ئۆزىنى بۇنى تەرخىم دەيدىكەن. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى لۇغەت مەنىسى مۇشۇ ئىكەن، ئەمما بۇنىڭكى نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭ ئىستىلاھ مەنىسى نېمە دېسە، ئىستىلاھ مەنىسى مۇنادا بولغان ئىسىمنىڭكى ئاخىرىنى، مانا مۇشۇ نەھۋىي قائىدىسى دېگەن ئاشۇ پىرىنسىپقا ئاساسەن كىچىكلىتىپ، يەنى چۈشۈرۈپ، يا بىر، يا ئىككى ھەرپنى يا ئازراق ئۆزگەرتىپ، مۇشۇنداق قىلغانلىقنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى تەرخىم دەيمىز، يەنى ئىستىلاھتا. مەسىلەن، سۇئات دېگەن ۋاقتىمىزدا يا سۇئا، دانى دېمەي، نېمە دەيدىغان گەپ ئۇنى، يا سۇئا دەيدىغانچۇ گەپ. تەرخىمەن زىب ئاخىرەل مۇنادا كەيۇئا كەيا سۇئا پىمەن دائا سۇئادا. مانا تەرخىم قىلغاندەك چۈشۈرگىنسەن مۇنادانىڭكى ئاخىرىنى، نىدا قىلىنغان ئىسىمنىڭكى ئاخىرقى ھەرپىنى چۈشۈر، نېمىدەك؟ تەرخىم قىلغان ھالىتىڭدە. يەنى تەرخىم قىلغاندەك ئاشۇنداق نېمە قىلغىن، ئاشۇنداق نېمە قىلغىن، چۈشۈرگىن. يەنى تەرخىم دېگەن گەپ مۇنادا بولغان ئىسىمنىڭكى ئەڭ ئاخىرقى ھەرپىنى يا بىر يا ئىككى، مانا ئاشۇ پىرىنسىپقا ئاساسەن چۈشۈرگەن بولساق، بۇنى نېمە قىلدى دەيمىز ئۇنى؟ تەرخىم قىلدى دەيدىكەنمىز. مەسىلەن، نېمە دەپ؟ يا سۇئا دېگەنگە ئوخشىغان، ئانداق بىر كىشىدىكى قىچىدى، ئۇ كىشى نېمىنى قىچىدى؟ سۇئاتنى. سۇئات، مانا سۇئات. تۆت ھەرپ بولدى. تۆت ھەرپ بولغاندىن كېيىن ئۇنىڭ ئاخىرى نېمە بولدى؟ دا بولدى. دال. مانا دال بولغاندىن كېيىن مۇشۇ دالنىڭكى ئۆزىنى چۈشۈرۈۋەتتۇق قېنى. چۈشۈرۈپ نېمە دېدۇق؟ يا سۇئات دەيدىغاننىڭكى ئورنىغا يا سۇئا دېدۇق. دالنى دېمەي. بۇنى نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى تەرخىمچۇ دەيدىكەنمىز. وجوزنه مطلقا في كل ما أنس بالهاء والذي قد رخم بحذفها وفره بعد واحذرا ترخيم ما من هذه الهاء قد خلا إلا الرباعية فما فوق والسلام دون إضافة وإسناد متم. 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 ۋە دۇرۇس قىلغىنسەن شۇ تەرخىمنى مۇتلەق بولغان ھالەتتە بىر نېمەسىنىڭكى ھەممىسىدىكى تەنىس قىلىندى ئۇ نەرسە ھا بىلەن. يەنى تا بىلەن مۇئەننەس قىلىنغان ھەر قانداق ئىسىمنىڭكى ئۆزىنى مۇتلەق، مەيلى مۇزەككەر بولسۇن، مەيلى مۇئەننەس بولسۇن، سۈپەت ياكى ئەلەم بولسۇن، بۇ ئىسىمنىڭكى ئۆزىنى تانى چۈشۈرۈۋېتىش ئارقىلىق بۇنى نېمە قىلساڭ بولىدۇ؟ تەرخىم قىلساڭچۇ بولىدۇ. دەيدۇ ئەمدى. بۇنى نېمە قىلىمىز ئۇنى؟ مانا تەرخىمچۇ قىلىمىز. ئۇنىڭكى ئاخىرى، مانا ھەر قانداق بىر نېمە بوپتۇ؟ ھا دېگەن گەپنىڭ ئۆزى تا دېگەن گەپ. تانى توختىغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دەيمىز ئۇنى؟ ھا بىلەن توختايمىز. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ئىسىمنىڭكى ئۆزىنى، مەيلى ئەلەم يا سۈپەت بولسا، تالى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇئەننەسنىڭ تاسى. بۇنىڭكى ئۆزىنى نېمە قىلىۋاتىمىز ئۇنى؟ چۈشۈرۈپ تەرخىم قىلغۇمىز كەلسە، ئۇنى تەرخىم قىلساقچۇ بولىدۇ. مەسىلەن، پاتىمىدە نېمە دەيمىز؟ يا پاتىمە. ياكى جارىيەتۇندا مانا تا بولدى، ئۇ چاغدا يا جارىيە. جارىيە دەپ تانى چۈشۈرۈۋېتىپ، يا جارىيە دېسەك نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ۋە ۋە ئانداق بىر ئىسىمكى، جەزمەن تەرخىم قىلىندى ئۇ ئىسىمنى شۇ ھانى چۈشۈرۈش بىلەن. شۇ ھانى چۈشۈرۈش بىلەن ئۇ ئىسىم نېمە قىلىندى؟ تەرخىمچۇ قىلىندى. قىلىنغاندىن كېيىن، مانا، تولۇق قىلغىنىسەن شۇ ئىسىمنى بۇنىڭدىن كېيىن. ئاشۇ تەرخىم قىلىپ بولغاندىن كېيىن تولۇق ئىسىم بۇ. ھېچقانداق بىر نەرسىچۇ چۈشۈپ كەتمىدى بۇ ئىسىم. دېگەندەك ئاشتاق نېمە قىلغىن ئۇنى مۇئامىلىچۇ قىلغىن. ئاشتاق نېمە قىلىمىز ئۇنى مۇئامىلىچۇ قىلىمىز دەيدۇ ئەمدى. ئۇنى ئاشتاق نېمە قىلىمىز ئۇنىڭغا مۇئامىلىچۇ قىلىمىز. مۇئامىلىچۇ قىلىمىز. مەسىلەن، يا فاتىمە دېگەن ۋاقتىمىزدا يا فاتىمۇ دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى بۇرۇن تاۋاتى دېگەندەك مۇئامىلە قىلماي، ئۇنىڭكى ئاخىرى گويا ھېچقانداق بىر نەرسە چۈشمىدى دەپ تولۇق بىر شەكىلدە مانا نېمە قىلدۇق، ئۇنى تەرخىم قىلدۇق دەپ ئاشتاق نېمە قىلىمىز، ئۇنى دەيمىز دەيدۇ ئەمدى. ئەمدى كامىل. ئۇنى كامىل مۇكەممەل قىلغاندىكىن، ئۇ چاغىمىزدا ئۇنى ئاخىرى پەش بولۇپ، ئۇنىڭكى ئاخىرىدا بىنا چۈشۈپ كەتتى يا چۈشۈپ كەتمىدى دەيدىغان ئاشتاق نېمە قىلىمىز، ئۇنى ئىشىنىچۇ قىلىمىز. ئۇ چاغدا گويا بۇنىڭ ئاخىرى بىنا چۈشۈپ كەتمەپتۇ دېگەندەك ئاشتاق نېمە قىلغان گەپ، مۇئامىلىچۇ قىلىدىغانچۇ گەپ. ئۇنىڭ ئاخىرى يەنە بىر نەرسە چۈشۈرىمىز دەپ ئۇنداقچۇ دېمەيمىز. ۋەخزەل تەرخىما ما مىن ھازىھىل قەد خالا. ۋە توسقىن سەن بىر نېمەسىنى تەرخىم قىلىشنىكى مۇشۇ ھادىن جەزمەن خالىي بولدى ئۇ نەرسە. مانا ھادىن خالىي بولغان مۇشۇ ئىسىم. يەنى بۇ ئىسىمنىڭكى ئاخىرىدا ھا يوق. يا تا يوق. تا يوق بولغان بولسا، بۇ ئىسىمنىڭكى ئۆزىنى تەرخىم قىلىشنىڭكى ئۆزىنى سەن نېمە قىلغىن، ئۇنى توسقىن دەيدۇ ئەمدى. لېكىن توسما نېمىنى توسما، تا بولمىسىما، رۇبائىي ئىسىمنىچۇ توسما. يەنى تۆت ھەرپلىك ئىسىمنى نېمە قىلما، ئۇنىچۇ توسما. تۆت ھەرپنىڭكى ئىسمىنىچۇ توسما. ئۇنىڭدىن كېيىن تۆت ھەرپتىن زىيادە بولغان ئىسىمنىمۇ تەرخىم قىلىشنىڭكى ئۆزىنى، بۇنى نېمە قىلما، ئۇنى توسما. مەسىلەن، ئىبراھىمدا ئوسمان، جەپەر دېگەنلىرىمىزدە تۆت ھەرپ بولدى ۋە تۆت ھەرپتىن زىيادە بولدى. مەسىلەن، ئىبراھىم دېگەن بولسا يا ئوسمان دەيمىز، يا جەپەر، يا ئىبراھىمنى دېگەن ۋاقتىمىزدا يا نېمە، ئىبراھىم دېگەندىن كېيىن يا ئىبرى دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئاشۇنداق دەيمىز. ئەمما ئۈچ ھەرپ بولغان بولسا، ئۇنىڭكى ئۆزىنى تەرخىمچۇ قىلغىلى بولمايدۇ. مەسىلەن، زەيد، ئەمىر دېگەندەك ئىسىم بولغان بولسا، بۇنىڭكى ئاخىرىنىڭكى ھەرپىنى چۈشۈرۈپ، زەيدتە يا زەي، ئەمىردە يا نەئەم دەپ ئۇنداق نېمە قىلغىلى بولمايدۇ، دېگىلىچۇ بولمايدۇ. ئەمدى كېيىن يەنە بىر قائىدە. سالام بولسا، يەنى ئەلەم نېمە بوپتۇ؟ ئەلەم بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسىمنىڭكى ئۆزىنىمۇ مەن ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ، ئۇنى تەرخىم قىلساق نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇرۇسچۇ بولىدۇ. ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى تەرخىمچۇ قىلىمىز. ئەلەم. ئەمما سۈپەتلىك قىلغىلى بولمايدۇ. ھە، بۇنى ئۇقۇپ قويۇش كېرەك. مانا، دۇنە ئىزاپەتىن ۋە ئىسنادىن مۇتىم. مانا، ئىزاپەتسىز ۋە كامىل، مۇكەممەل قىلغان ئىسنادسىز مۇشۇنداق تۆت ئىسىم، تۆت ئىسىمدىن يۇقىرى بولغان ئىسىملارنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلسىڭىز بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەرخىم قىلسىڭىزچۇ بولىدۇ. ئەمما ئىزاپ بولغان ئىسىمنىڭكى ئۆزىنى نېمە قىلغىلى بولمايدۇ ئۇنى؟ مانا بۇنى چاغنىڭ ئۆزىدە بۇنى تەرخىمچۇ قىلغىلى بولمايدۇ. ئۇ چاغدا نېمە قىلغىلى بولمايدۇ بۇنى؟ تەرخىمچۇ قىلغىلىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. مەسىلەن، ئىزاپ بولغان ئىسىمنىڭكى ئۆزىنى قەتئىيچۇ ئۇنى نېمە قىلغىلى بولمايدىكەن؟ ئۇنى ئىزاپچۇ قىلغىلى، تەرخىم قىلغىلىچۇ بولمايدىكەن. مەسىلەن، ئەبدىشەمس. ئەبدىشەمس دېگەن ۋاقتىدا ئەبد دېگەن شەمس دېگەن ئىزاپەت. ئىزاپەت بولغاندىن كېيىن بۇنى ئاپىرىپ، ئەبدىشەم دەپ ئۇنداقچۇ قىلغىلىچۇ يا ئەبد دەپچۇ دېگىلىچۇ بولمايدۇ. شەمسنى چۈشۈرۈۋەتتۇق، يەنى ئاخىرىكى يا مىمنى، شىمنى، شەمس دېگەن سېنى چۈشۈرۈۋەتتۇق دەپ ئۇنداق قىلغىلىچۇ بولمايدۇ. ياكى بولمايدۇ، ئىسناد بولۇپ قاپتۇ. ئىسناد بولۇپ قالغان بولسا، مەسىلەن، شابە قەرناھا، مەسىلەن، ئۇ ئايالنىڭكى ئىككى مۈڭگۈزى ئاقىرىپ كەتتى دېگەن بىر ئىسىم. بۇ بىر جۈملە. جۈملە بولۇپ، كېيىن بۇ بىر ئايالنىڭ ئىسمى بولۇپ قالغان. ئەلەم. مانا بۇنىڭكى ئۆزىدىمۇ تەرخىم قىلغىلى بولمايدۇ. يا شەپەقارنا دەپ ئۇنداق دېگىلى بولمايدۇ. ھانى چۈشۈرۈۋاتتۇق دەپ، بۇنىچۇ قىلغىلىچۇ بولمايدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى ئىزاپەت، ئىزاپەت ئىككىسى. بىرسى مۇزاپ مۇزاپ ئىلەي دەيدىغان بىر ئىزاپەت بار. يەنە بىر ئىزاپەت بار، ئىزاپە مەزجى دەيدىغان. يەنى بىر-بىرسى كىرىشتۈرۈۋاتقان ئىزاپەت. بۇنىڭكى مۇزاپ مۇزاپ بىلگىلى بولمايدۇ. ئەمما باشقا بىر مۇزاپ بار، مۇزاپ مۇزاپ بىلەن بىلىمىز. مەسىلەن، ئابدۇللا، ئابدۇراھمان دېگەنلىدەك، بۇنداق ئىسىم نېمە قىلىدۇ؟ مەسىلەن، ئەبدىشەمس، ئەبدىشەمس، بۇ كۈننىڭ بەندىسىگە بۇ خاتا بىر ئىسىم، ئەمدى ئەرەبلەردە ئاشۇنداق بىر باركەن. ئەمدى بۇ، بۇنىڭكى ئۆزىنى، ئۇنى نېمە قىلالمايدىكەن؟ ئۇنداق ھېلىقى ئىزاپەت، بۇنداق دەرىجىدىكى ئىزاپەتنى ئۇنى قىلالمايدۇ. ئەمما مەز ئارىلاشتۇرۇلۇۋاتقان مۇزاپ، مۇزاپ بىلەن ئۇقۇلمايدىغان بىر مۇپرەت ئىسىمنىڭكى دەيدىغان ھالەتكە كەلگەن، بىر ئىشلىنىپ كەتكەن ئىسىم بار. مەسىلەن، مەدى كەرەپ دېگەنلىدەك. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى مەدى كەرەپ دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ مەدى مۇزاپ، كەرەپ مۇزاپ ئىلەي. لېكىن بۇنى ئىشلەتكەن ۋاقىت ئۆزىدە ھەر قانداق مەبنىينىڭ ئورنىدا بولۇپ، ئۇنىڭكى ئامىلىنىڭ ئۆزى مۇزاپ ئىلەينىڭ ئۆزى بىدە مەدى، بىدە مەدە دەپ يوق. ھەممە ۋاقىتتا ئۇنىڭ ئىرابى مەدى كەرەپ بەگە چۈشىدۇ. ئۇنداق بولۇپ، بۇنداق بىر ئىزاپەت بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە بۇ ئىزاپەتنىڭكى، بۇنداق ئىزاپەت ئىسىم قالغان بولسا، بۇنى تەرخىم قىلساق بولىدۇكى، يا مەدى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. ومع الآخر زف الذي تلا إن زيد لي لينا ساكنا مكملا أربعة فصاعدا والخلف في واو وياء بهما فتح قفي. ئەمدى ئاخىرقى ھەرپ بىلەن چۈشۈرۈۋاتقىنىسەن ئانداق بىر نېمەسىنىكى ئەگەشتى ئۇ نەرسە، ئەگەشكەن نەرسەنى چۈشۈرۈۋات ئاخىرقى ھەرپ بىلەن بىللە تەرخىم قىلغان ۋاقتىمىزدا، ئەگەر زىيادە قىلىنسا شۇ نەرسە لەييىن بولۇپ، يەنى لەيكەن، ساكىنكەن، يەنى يۇمشاق ھەرپ ئىللەتكەن، ساكىنكەن، ئۇ نېمە ئىكەن؟ كامىل قوغۇشى دېگەن تۆت ھەرپنى، ئۇنىڭدىن كېيىن تۆت ھەرپ زىيادىنى. تۆت ھەرپ، تۆت ھەرپ زىيادە بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەڭ ئاخىرقى ھەرپنى چۈشۈرۈۋاتساق، ئۇنىڭكى ئالدىدىكى لىن، ساكىن بولغان ۋاۋ، نېمە؟ يا دەيدىغان ئاشتاق ھەرپ بار. بۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇنى چۈشۈرۈۋاتساڭ نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ. مەسىلەن، مەسىلەن، مەنسۇر. مەنسۇر دېگەن ۋاقىت ئۆزىدە مەنسۇر، بۇ تۆت ھەرپ بولدى. بۇنىڭكى تەرخىم قىلىپ ئۇنى چۈشۈرسەك، ئۇنىڭكى ئاخىرى بولغان رانىڭكى ئۆزىنى چۈشۈرىمىز. چۈشۈرگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى ئالدى لىن بولدى. لىن. لىن دېگەن ھەم يۇمشاق ئەنە. ۋا ياكى يا. ئەمدى مانا ۋا بولدى. ۋا بولغان ۋاقىت ئۆزىدە ئۇنى تەرخىم قىلغان ۋاقىتتا چۈشۈرۈپ، يا مەنسۇ. ۋانى بىلەن رەنى ئۆزىنى چۈشۈرۈۋېتىپ، يا مەنسۇ دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. مەسىلەن، ئوسمان دېدۇق، ئوسمان دېگەن گەپنىڭ ئۆزى تۆت ھەرپ بولدى. ئۇنىڭكى نۇننى چۈشۈرۈۋالساق، ئۇنىڭكى ئالدىدىكى ئېلىپ بار. ئۇنى چۈشۈرۈۋېتىپ نېمە دەيمىز ئۇنى؟ يا ئوسمۇ دەپ ئېلىپ بىلەن نۇننى چۈشۈرۈۋالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. مەسىلەن، مىسكىن. مىسكىن دەپ بىر ئادەم ئىسمى باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە نۇننى چۈشۈرۈۋاتىمىز، مىسكى دەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە نۇن بىلەن ۋانىڭكى، نۇن بىلەن يانىڭ ئۆزىنى چۈشۈرۈۋاتساق، يا مىسكى دېسەك نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى تۆت ھەرپ بولۇپ، تۆت ھەرپنىڭكى، تۆتىنچى ھەرپنىڭكى ئالدى لىن ھەرپ بولمىغان بولسا، يەنى ئاشۇنداق ھەرپ ئىللەت ئانداق بولمىغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ساكىن ئۇنداق بولمىغان بولسا، ئۇنى قەتئىي چۈشۈرۈشكە بولمايدۇ. ئەگەر تەرخىم قىلىپ قالساق، پەقەت ئاخىرقى ھەرپنى چۈشۈرىمىز، ئۇنىڭكى ئالدىدىكى ھەرپنى چۈشۈرۈشكە نېمە قىلمايدۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ. مەسىلەن، قىمتەر. قىمتەر دېگەن گەپنىڭ ئۆزى تۆت ھەرپ بولۇپ، رانىڭكى ئاخىرى تا. ئۇ چاغدا نېمە ئۇ؟ لىن ھەرپچۇ ئەمەس. ئۇ چاغدا بۇنى چۈشۈرۈشكە يا قىم، نېمە، قىمتەر دېسەك، يا قىم دېگىلىچۇ بولمايدۇ. بۇ ھەرگىزچۇ دۇرۇسچۇ بولمايدۇ. مەسىلەن، قىنۋەر. قىنۋەر دېگەن ۋاقىت ئۆزىدە تۆت ھەرپنىڭكى ئالدى لىن ساكىن بولۇشى كېرەك دېگەنتۇق. لېكىن بۇ ھەرىكەت قىپتۇ، ئۇ چاغدا بۇنى تەرخىم قىلساق، يا قىنۋە دېسەكچۇ بولمايدۇ. يا قىن دەپ ۋانى چۈشۈرۈپلا، ئىككى نېمىنى ئۇ ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. والخلف في واو وياء إن بهما فتح خفي دەيدۇ ئەمدى. ئىختىلاپ، نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ، بىر ۋاۋغا ئىسىم، ۋاۋ ۋە ياۋغا ئىسىمدىكى شۇ ۋا ياۋ بىلەن زىبەرچۇ باردۇر. ۋا يا بىلەن نېمە زىبەر بار؟ ۋا يانىڭ ئۆزى زىبەرچۇ بوپتۇ. زىبەر بولغان ۋاقتى ئۆزىدە، مانا بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ۋا يانى ھەمدە ئاخىرقى ھەرپ چۈشۈرگەندىن كېيىن، بۇ زىبەر بولغان ۋا يانى چۈشۈرىمىزمۇ، چۈشۈرمەيمىز دېگەندە ئىختىلاپ خۇفى. نېمە قىلىندى؟ ئۇنى ئەگەشتۈرۈلدى. داۋاملىق بەزى ئۆلىمالار ياق، بۇنى چۈشۈرىمىز دەيدۇ. بەزىلەر ياق، بەزىلەر چۈشۈرىمىز دەيدۇ، بەزىلەر ياق، ئۇنى چۈشۈرسەكچۇ بولمايدۇ دەپ، ئۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. مەسىلەن، پىرئەۋن. دەيدۇ. ئۇ چاغىمىزدا خىلاپ ۋادىكى، يادىكى ئۇ ئىككىسى بىلەن باردۇر زىبەر بار. مەسىلەن، غۇرنەيق. يەنى مۇشۇنداق بولۇپ قالغان بولسا ياكى ئۇنىڭ يانى ئالدىدىكى پەتھى بار. ياكى خىلاپ ۋا ۋە يادىدۇركى، ئۇنىڭكى ئىككىسى بىلەن باردۇر، زىبەرچۇ بار. يەنى شۇ ۋا يا بىلەن ئالدىدا نېمە باركەن؟ زىبەر باركەن. ۋا ۋە يانىڭ ئۆزى ئەمەس، ۋا يانىڭ ئالدى زىبەر باركەن. ۋا يانىڭ ئالدى زىبەر بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋا يانى چۈشۈرۈشتە ئىختىلاپچۇ بار. مەسىلەن، پىرئەۋن دېسەك، ئۇنىڭكى تەرخىم قىلماقچى بولسا، نۇننى چۈشۈرىمىز. ئۇنداق بولغاندىن كېيىن پىرئەۋن دېگەندىكى ۋا دېگەن لىن بولسىمۇ، لېكىن ۋانىڭكى ئالدى بولغان ئەين نېمە ئۇ؟ زىبەر. بەزىلەرلىرى ئۇنى پىرئە دەيمىز دەيدۇ. بەزىلەرلىرى ئۇنى نېمە قىلىمىز، ئۇنى چۈشۈرۈۋاتىمىز. پىرئە دەيمىز دەيدۇ. بەزىلەر ياق، چۈشۈرمەيمىز، پىرئەۋ دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى دەيمىز دەيدىكەن. والأز احذف من مركب وقل ترخيم جملة وذا أمر نقل. دەيدۇ. ۋە قۇرۇغىنى چۈشۈرگىنسەن مۇرەككەپ بولغان ئىسىمدىن نېمە قىلغىن؟ مانا، قۇرۇغىنى نېمە قىلغىن؟ تەرخىم قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلىۋات؟ ئۇنى چۈشۈرۈۋات دەيدۇ. ئىككى ئىسىمنى مۇرەككەپ قىلىپ، بىر ئىسىمغا ئايلاندۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، مەدى كەرەپ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇنىڭكى قۇرۇغان كەرەپنى چۈشۈرۈۋېتىپ، يا مەدى دېسىڭىز، ئۇ نېمە ئۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. لېكىن ئاز بولدى جۈملە بولغان ئىسىمنى تەرخىم قىلىش. مەسىلەن، ئاۋاياتتا دېگەندەك، شابە قارناھا، بۇ بولمايدۇ دېگەنتۇق. ئەمما شابە قارناھانىڭ ئۆزى ئەسلى جۈملە. شابە دېگەن پېئىل، قارناھا دېگەن مۇزاپ مۇزاپ پائىل بولدى. بۇ جۈملە بولدى. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئەرەبلەرنىڭ شائىر شېئىرلىرىدا مۇنداق بىر قىلىپ قالغان ناھايىتى ئاز دەيدۇ. مانا ما ئەمر. يەنى ئىمام سىبۋەينىڭكى بۇ ئىسمى ئەسلى ئەمر. بۇ ئادەمنىڭكى ئىسمى ئەمر. كۇنيىتى ئەبۇ بىشىر دەپ ئاتىلىدىكەن. بۇنىڭكى لەقىبى سىۋەي. سىۋەي دېگەن ئالما دېگەن گەپ، تاتلىق ئالما دېگەن گەپ. چۈنكى بۇ پارسلىق ئادەمكەن. ئەمدى بۇ نېمە، ئىمام سىۋەي رەھمەتۇللا ئەلەيھ جۈملىنىڭكى ئۆزىنى تەرخىم قىلغانلىقىنىڭ ئۆزىنى ئەرەبلەردىن يۆتكەپچۇ كىتابىدا شۇ ئەكەلدى. كىتابىدا بار دەيدۇ. چۈنكى بۇ ئىمام سىۋەي رەھمەتۇللا تۇنجى قېتىم مۇشۇ نەھۋىي قائىدە قويغان ۋاقتى تۇنجى قېتىم قويغان ئادەم بۇ. ئىشقىلىپ كىتاب ھالەتكە ئەكىرىپ، بۇ ئادەم مۇشۇنى قىلىمەن دەپ ئەرەبنىڭكى مۇشۇ يېرىم ئارىنى بارمىغان يەر قالماپتىكەن. مۇشۇ قايتا تاپىمەن دەپ. شۇ ئادەم ئەرەبلەردىن يۆتكەپ ئەكىپتىكەن. بار مۇشۇنداق گەپ دەپ. وإن نويت بعد حذف ما حذف فالباقي استعمل بما فيه ألف. وجعلوا إن لم تنو محذوفا كما لو كان بالآخر وضعا تمما. فقل على الأول ثمود يا سمو ويا سمي على الثاني بيا. ۋە ئەگەر نىيەت قىلساڭ سەن چۈشۈرۈپ بولغاندىن كېيىن، ئەمدى بىز يۇقىرىدا ئۇقتۇق ئەنە، قانداق ئىسىمنى تەرخىم قىلىمىز، تەرخىم قىلغان ۋاقتىمىزدا قانداق چۈشۈرىمىز، قانچە ھەرپنى چۈشۈرسەك بولىدۇ، قانچە ھەرپنى چۈشۈرمىسەك بولىدۇ، قانچە ھەرپنى چۈشۈرگەن ۋاقتىمىزدا ئۇنى ئىختىلاپ بار، بۇنى ئۈستىچە ئۇقتۇق. ئۇققاندىن كېيىن ئەمدى چۈشۈردۇقما؟ چۈشۈرۈپ بولغاندىن كېيىن دەيدۇ ئەمدى. ئەگەر نىيەت قىلىپ قالساڭ، چۈشۈرگەندىن كېيىن ئانداق بىر نېمەسىكى چۈشۈرۈلدى. ئەمدى چۈشۈرۈۋاتقان نەرسىنىڭ ئۆزىنى كۆڭلىمىزدە ئاش بار دەپتۇق. ئەمما لەپزىدە يوق، خەتتە يوق. مەسىلەن، يا مەنسۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە بىز چاڭ ئۆزىدە نۇننى چۈشۈرۈۋاتتۇق، ۋانى چۈشۈرۈۋاتتۇق. چۈشۈرۈۋاتقاندىن كېيىن كۆڭلىمىزدە ۋا بىلەن ئاشۇ نۇن بار دەپتۇق. دېگەن بولساق، ئۇ چاغدا قانداق قىلىمىز؟ كەلتۈرگىنسەن، قالغىنىنى ئىشلەتكىنسەن، ئانداق بىر نېمەسىكى ئۇ نەرسە بىلەن نېمە قىلىندى؟ ئۇنىڭ سۈپەتى ئېلىندى. يەنى ئاش دانى، ئاش ئاخىرقى ھەرپ چۈشۈشنىڭكى ئالدىدا قانداق قىلىندى؟ قانداق ئىشلىتىپ ئاش تاققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىچۇ شۇنداقچۇ مۇئامىلە قىلىسەن. مەسىلەن، يا مەنسۇ نېمە دەيمىز ئۇنى؟ ۋانى چۈشۈرۈپ، ئۇ يەردە ۋا بار دېسەك، ئۇ چاغدا ۋانىڭ بار ھالىتىگە مۇئامىلە قىلىپ، يا مەنسۇ دەپچۇ دەيمىز. مەسىلەن، يا سۇئادىدا ئاۋۇ ئېلىپنىڭكى ئۆزى، تەرخىم قىلىپ، مەسىلەن، دانى چۈشۈرۈۋاتتۇق، چۈشۈرۈۋاتقان ۋاقتىمىزدا، ۋانىڭ ئۆزىنى چۈشۈرۈۋاتتۇق دەپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا نېمە؟ سۇئا دەپ ئېلىپ دېمىسەكمۇ، سۇئا دەپ زىبەرچۇ ئوقۇيمىز. يا ئىبراھىم، ھىم دېگەن ۋاقتى، يا ئىبراھى دېگەن ۋاقتىمىزدا ئۇ رانىڭكى ئالدىغا بولغان زىر ئوقۇلدى. يانى بىز يا بىلەن رانىڭ ئۆزى بار دېسەك، مەسىلەن، را بار دېسەك، ئۇ رانى چۈشۈرۈپ يا بار دەپ كۆڭلىمىز ئاشتاق دېگەن بولساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇنى يا نېمە؟ يا ئىبراھى، ئىبراھى دەپ مۇنۇ زىرچۇ ئوقۇيمىز دەيدۇ. شۇنداقچۇ قىلسەن. ۋە قىلسەن بۇنى، ئۇ ئاخىرقى ھەرپنى ئەگەر نىيەت قىلمىساڭ، چۈشۈپ كەتتى دەپ نىيەت قىلمىساڭ، بۇ چۈشۈپ كەتمىدى، بۇ ئەينەن ئاشتاق ۋازى قويغاندا ئىسىم دەپ كۆڭلىمىزدە ئاشتاق نىيەت قىلغان بولساق، قانداقكى ئەگەر بولسا ئاخىرقى ئىسىمدا مانا ۋەزئى بولغان بولسا تاماملاندى. يەنى تاماملانغان ۋەزئىدەك ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلغىن سەن ئۇنى، مانا نىيەت قىلمىساڭ ئۇنى مەھزۇپ دەپ نېمە قىلغىن، ئۇنى چۇ قىلغىن. مانا ئۇنى شۇ ئاخىرىدا، ۋەزئى قويغاندەك ئاشتاق قىلىسەن. قويغاندەك قىلىسەنكى، مەسىلەن، نېمىدە، يا ئىبراھى دېگەن يەرنىڭ ئۆزىدە، يا نېمە، ئۇ يا دېگەن مۇنادا بولغان، نىدا بولغاندا ئىبراھىم پەش بولدى دەپ، ئۇ چاغدا يا نېمە دەيمىز؟ يا ئىبراھى دېگەن يا ئىبراھىمۇ. مۇ دەپ پەشچۇ ئوقۇيمىز. بۇنداق نېمە قويىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇنىڭكى ئۆزىنى مۇشۇنداق پەشچۇ ئوقۇيمىز، دەيدۇ ئەمدى. مەسىلەن، مىسكىننىڭكى ئۆزىدە يا مىسكۇ. چۈنكى مىسكۇنىڭكى ئۆزى ئۇنىڭكى ئاخىرى چۈشۈپ كەتمىدى دەپ نىيەت قىلغان ئەينەن ۋازى قويدى دېگەن بولغاندىكىن، ئۇ چاغدا مۇنادايى، مۇفرەت مەرۇپ بولسا نېمىنىڭ ئۈستىگە قۇرۇلۇپتۇ؟ پەشنىڭ ئۈستىگە قۇرۇلۇپ، يا مىسكۇ دەپ پەشنىڭ ئۈستىگە مۇشتاق نېمە قىلىمىز ئۇنى دەيمىز. مەسىلەن، يا ئوسماندا يا ئوسمۇ دەپ مۇشتاق نېمە قىلىمىز ئۇنىڭغا دەيمىز دەيدۇ. پەس دېگىنسەن ئەۋۋەلقى قائىدىگە ئاساسەن. ئەۋۋەل قائىدىسى ئۇنىڭكى ئاخىرىدا چۈشۈپ كەتكەن ئاش نەرسە ئۆزى كۆڭلىمىز بار دېگەن گەپكە ئاساسەن سەمۇدنى يا سەمۇدە. مانا ۋاچۇ بانى پەش ئوقۇيمىز. چۈنكى دا بار ۋاقىتتا نېمە دەيدۇق؟ سەمۇدۇ دەپ مىمنى پەش ئوقۇيتتۇق. ئەمدى يا سەمى دېگەنسەن ئىككىنچى بىنائەنكى ئۇنى نېمە قىلدۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ھېچ يا بىلەن دېگەنكى ئۇنى ئۇ ئاخىرى ھېچقانداق بىر نەرسە چۈشمىدى دېگەن ۋاقىت ئۆزىدە يا سەمى دەپ ئاشتاق نېمە قىلىمىز ئۇنى دەيمىز دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق ھەرپنىڭكى ئۆزى چۈشۈۋەرگەن ۋاقىت ئۆزىدە مۇنادا مۇرەخخەم بولغان ئىسىمنىڭكى، مۇرەخخەم بولغان ئىسىمنىڭ ئاخىرىنى مۇشۇنداق ئىككى خىل ئوقۇساق بولىدىكەن. شۇ بۇرۇنقى چۈشمىگەن ۋاقىتتىكى ئۆزىگىدەك ئوقۇپ، ھەرپ چۈشۈپ كەتسىمۇ، يەنە بىرسى چۈشمىگەندىكىدەك ئوقۇپ، ئۇنىڭ ئاخىرى مۇشۇنداق، پەش ياكى زىر مۇشۇنداقچە، مۇشۇنداق ئوقۇساقچۇ بولۇۋېرىدۇ. دەيدۇ ئەمدى. مەسىلەن، جەپەردە ئۇنىڭكى ئاخىرىنىڭكى ئۆزى. مەسىلەن، جەپەر، ھارىس، دېگەنلىدەك. مۇشۇ ئىسىمنىڭ ئۆزىدە چۈشۈپ كەتتى دېگەن ۋاقتىمىزدا يا جەپە، كۆڭلىمىز بار دېسەك، يا ھارزى، يا ھارە. ئەگەر يوق بۇ نېمە دېسە، يا ھارۇ، يا جافۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا دەيمىز دەيدۇ. والتزم الأول في كمسلمة وجوز الوجهين في كمسلمة. ۋە لازىم تۇتقىنسەن ئەۋۋەلقى قائىدىنى مۇسلىمەنىڭكى ئوخشىشىدا. مۇسلىمەنىڭ ئوخشىشىدا نېمە قىلغان ئۇنى ئەۋۋەلقىسى لازىم. ئەۋۋەلقىسى قاۋۇ؟ ئۇنىڭكى ئاخىرى چۈشۈپ كەتكەن ۋاقتى چۈشۈپ كەتكەن ھەرپچۇ بار دەپ نېمە قىلىش؟ مۇئامىلە قىلىپ شۇنداق ئېراب بېرىش. ئۇ چاغدا نېمىتى ئاخىرقى ھەرپ چۈشۈۋاتقان ۋاقتىدا ئاشۇ ھەرپنىڭكى بار دەپ مۇئامىلە قىلساق، مۇسلىمە دەپ بىر ئايال باركەن. مۇسلىمە دېگەندىكىن ئەسلى مۇسلىمە تۆت ھەرپ، يەنى ھەرپ زىيادە بولغاندىكىن، مۇئەننەس ھەرپ بولغاندىكىن، تا بولغاننى چۈشۈرۈۋاتساق، ئۇ چاغدا بولىدۇ تانى. مۇسلىمە دەپ. ئەمدى كۆڭلىمىزدە بۇ يەردە تا بار، چۈشۈپ كەتسىمۇ دېسەك، يا مۇسلىمە دەيمىز. نېمىشقا؟ بۇنى ئىككىنچى مۇئامىلە قىلغىلى بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئىككىنچى مۇئامىلە قىلىپ قالساق، ئۇ چاغدا تا چۈشۈپ كەتكەندىن كېيىن، ئاشۇ مۇستەقىل ئىسىم دەيمىسەك، ئۇ چاغدا مۇستەقىل ئىسىم مۇفرەت مەرىپ بولغان ۋاقتى ئۆزىدە قانداق بولىدۇ؟ مۇنادا پەشنىڭ ئۈستىگە قۇرۇلۇپ، يا مۇسلىمۇ بولىدۇ. يا مۇسلىمۇ دېگەن ۋاقتى ئۆزىدە قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ تەرخىم بولماي، بۇ بىر ئەر كىشى مۇسۇلماننى قىچىرىۋېتىپتۇ دەيدۇ. چۈشىنىپ قالىدۇ. شۇڭا ئەر كىشىلەر ئايالنى كىشىنىڭ پەرق ئېتىش ئۈچۈن نېمە دەيمىز ئۇنى؟ ئەركەكتە مۇسلىمۇ، ئاۋۇ مۇسلىمەتۇن دېگەن بۇ ئايال كىشىنىڭكى ئىسمى بولغاندىكىن، ئۇنى تانى چۈشۈرۈۋالساق، مۇ دېسەك، مۇزەككەر ئوخشاپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەر بىرىنچى ئىشنى نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا قوللىنىمىزكى، ئىككىنچىسىنى قوللانغىلى بولمايدۇ. ۋە دۇرۇس قىلغىنسەن ئىككىلا ۋەجىھنى مەسلەمەدە. مەسىلەن، مەسلەمە دەپ بىر ئادەم ئىسىم قويۇپتۇ. ئىسىم قويغان بولسا، بۇنى تەرخىم قىلىشقا بولىدۇ. تەرخىم قىلىشقا بولغاندىن كېيىن نېمە دەيمىز ئۇ چاغدا؟ يا مەسلەمە دەيمىز. ئەمدى بۇنىڭدا ئىككى ۋەجىھ دۇرۇس. چۈنكى مەسلەمەنىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىتىمىزدا مۇزەككەر، مۇئەننەس دەپ ئاتالمايدۇ. بۇ يەردىكى تا، تانىڭكى ئاشۇ سۈپەتتىن، يا ئىسىمغا يۆتكەلگەن، ياكى بولمايدۇ مۇئەننەسلىكنى يا ئۇقتۇردى ئەمەس، ئۆزى ئەسلى ئاشتاق با نېمە؟ تا دېگەن گەپ. مەسلەمە دەپ ئەنە. بۇ ئەر كىشىنىڭ ئىسمى مەسلەمە زادى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە تانىڭ ئۆزى مۇئەننەس بىلدۈرمەيدۇ. بىلدۈرمىگەندىكىن ئۇ چاغىمىزدا بۇنى، مانا بۇنىڭكى ئاخىرى چۈشۈپ كەتتى. چۈشۈپ كەتسە با دەپ نىيەت قىلغان ۋاقتىدا مەسلەمە دەپ زىبەر ئوقۇيمىز. بۇ نېمە ئۇنىڭكى ئاخىرىنىڭكى ئۆزى چۈشۈپ كەتكەن ۋاقتى بۇنىڭ يوق. ئاش ۋازى قويغان ۋاقىت تامام بولغان ئىسىم دېسەك، مۇفرەت مەرىپىنىڭ ئۈستىگە مۇنادا بولسا پەش بولدى. بۇ چاغ نېمە دەيمىز؟ يا مۇسلىمە، نېمە؟ يا مەسلەمۇ دەيمىز. ئۇ چاغدا ما مۇزەككەر دەپ قالدۇق، يا ئايال دەپ قالدۇق دەيدىغان ئېھتىمالچۇ يوق. ولإصرار رخموا دون ندا، ما للندا يصلح نحو أحمدا. مانا ئىزتىرار بولغانلىق جەھەتتىن تەرخىم قىلدىلار ئۇلار. مانا موھتاج بولۇپ قالغانلىق جەھەتتىن نېمە قىلدى؟ ئىسىملارنى تەرخىم قىلىدىغان ئىشچۇ بار. نىداسىز دەيدۇ. نىداسىز. ئەسلى نىدانىڭكى شەرتى ئىسىمنىڭ ئۆزىمۇ جەزمەن مۇنادا بولۇشى كېرەك. نىدانىڭ ھەرپى كېلىشى كېرەك. ئەمما ما ئادەم دەيدۇ، مۇنادا بولمايمۇ نورمال بىر ئىسىم بولۇپمۇ تەرخىم قىلىدىغان ئىشنىڭكى ئۆزى ئەرەبلەردىچۇ بار. مەسىلەن، شېرى ئۇ يەر بۇ يەردە مۇشۇنداق نېمە قىلىپ قالىدۇ، زۆرۈرەت قىلىپ قالغان ۋاقىتتا چۈشۈرۈۋاتىدىغان، ئاشۇ ئىسىمنىڭكى ئاخىرى چۈشۈرۈۋاتىدىغان ئىشچۇ بار دەيدۇ ئەمدى. بۇ شېئىردا جىق. ما للندا يصلح نحو أحمدا. ئانداق بىر نېمەسىكى، نىدا ئۈچۈن يارىغان نەرسە ئۇ ئەھمەدكە ئوخشاشتۇر. مانا ئەھمەدكە ئوخشاش بولغان نەرسىنىڭ ئۆزى نىداغا نېمە قىلىدۇ؟ ئۇ مانا نىداغىچۇ يارايدۇ دەيدۇ. مانا ئىزتىرار بولغان جەھەتتىن تەرخىم قىلدى ئۇلار نىداسىز، ئانداق ما دېگەن رەخمۇنىڭكى مەپئۇلى ئىكەن. مانا موھتاج بولغانلىق جەھەتتىن تەرخىم قىلدىلار بۇ ئۆلىمالىرىمىز، نەھۋى ئۆلىمالىرىمىز نىداسىز. ئەمما نىدا بولماي تۇرۇپمۇ نورمال بىر ئىسىمنىڭكى ئۆزىنى نېمىدە مۇرەخخەم قىلدى. ئاندا بىر ئىسىمنىڭكى نىدا ئۈچۈن يارايدۇ. ئەگەر ئۇ ئىسىمنىڭكى ئۆزىنى مۇناداسا بولىدىغان بىر ئىسىمنى مۇنادا قىلماستىنلا مۇنادات قىلماستىن، زۆرۈرەت بولۇپ قالغان ۋاقتىمىزدا ئەھمەدتەك مۇشۇنداق تۆت ھەرپلىك ئىسىمنىڭ ئۆزىنى، مانا ئۇنى مۇنادا بولمايلا تەرخىم قىلىدىغان ئىش زۆرۈرەت بولۇپ قالغان ۋاقتىدا شۇ بولىدۇ. بۇنداق ئىشنىڭ ئۆزى ئەرەب تىلىدا ناھايىتى بەك نېمە ئۇ جىق دەيدۇ ئەمدى. زادى بۇنداق ئىش جىق ئەمدى، شېئىرىدا بار ئەمدى. ئۇنىڭكى ئاخىرى تاشلىۋېتىپ ياكى بىر ھەرپنى بىر تاشلىۋېتىپ، شۇنداق قىلىدىغان شۇ ئىش. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.